بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت بسم اللہ بابا جی، سونڈ تے ٹھیک کرو جی، کوئی رحیم تے کریم بادشاہ، رسالت پناہ دی رسالت صدقہ، ولایت پناہ دی ولایت صدقہ، علمہ والے سخی بادشاہ دی وفا دا صدقہ، پاک آقازادی دی عزت و عظمت دا صدقہ، علی ان ولی اللہ پڑھن والیاں دی نوکری حاضری قبول فرمائے میرا مالک. جتنے علی ان ولی اللہ پڑھن والے حاضر ہیں، ہر علی ان ولی اللہ پڑھن والے نو اتنا رزق عطا فرما جویں شیعہ قوم دا دل لے اویں مشن حسین بادشاہ تے خرچ کر سکے. آمین. سارے آکھو بادشاہ اسی وارث دے ہونے بے وارث ہاں، ساڈے وارث دا ظہور جلد فرما. جنہ جنہ دل ہے جو ساڈے بارہویں امام دا ظہور جلد ہووے، اکھاں بند کر کے اچے آواز دے نال صلوات. مجمع کافی ہے تے صلوات سارے بواز بلند پڑھو. سب تو پہلی گل اے وے بھائی، بچے ذرا چپ کر جو، سب تو پہلی گزارش اے وے کہ جتنی دیر میں پڑھاں گا او آل محمد دی صفت و ثنا نہیں ہوئے گی، میرے عقیدے دا میرے شعور دا تعلق ہوئے گا. تے مرحب نو لمیاں پا ساڈی فرمائش تے، اے میں کوئی نہیں پڑھنا تے نہ ہی اے بزرگاں مینوں سکھائے، ٹھیک ہے؟ تو تھوڑے جتنے لفظ میں جناب تک پہنچاڑن، اپنیاں جھولیاں نو کشکول بنا کے بیٹھو گے، جنوں ایتھے علی وسدا اے، جن دے ساواں چلی وسدا اے، نوکر دا وعدہ اے معراج ہوئے گی، لیکن نظر اللہ نیاز حسین ایک ایک لفظ تے توجہ فرمانا. میں اے نہیں آندا جو مینوں تسی داد دے وہ تسی کھلو کے نعرے مارو، کوئی ایک بندہ ایک پیغام لے کے نال چلا گیا میرا جشن ہو گیا، ٹھیک ہے نا بابا جی؟ ایک سلوات سارے بواز بلند پڑھو. بابا جی قرآن حکیم اللہ بادشاہ دی پاک کتاب، بن جائے گا آہستہ آہستہ ماحول بن جائے گا. اللہ بادشاہ دی پاک کتاب، اللہ قرآن وچ فرمائے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. اللہ جسے چاہے عزت دیتا ہے، اللہ جسے چاہے ذلت دیتا ہے. ایک بندہ حاضر ہویا میرے امام دے کول، قدم بوسی کرن دے بعد دے بادشاہ قرآن نازل ہوئے پاک محمد بادشاہ دے دل تے. بادشاہ اس نو جویں تسی جان دیو، کائنات وچ بندہ جاندا کوئی نہیں، بادشاہ ارشاد فرماؤ. اللہ بادشاہ قرآن وچ فرما کے ثابت کی کرنا چاہندا اے، میرے مولا فرمایا قبر دیا کندھا تک یاد رکھنا، اللہ جنوں عزت دینی ہوئے اونوں ساڈی دلیل تے جھکا دیندا اے، اللہ جنوں ذلت دینی ہوئے اونوں ساڈی دلیل تو دور کر دیندے.
علی کی ماں چلی آئی، یہ اچھا ہو گیا ورنہ۔ چاچو جی قبلہ حیدرآباد صاحب کی طرف، ورنہ ایک چیلنج ہے بابا جی، ورنہ کیا ہوندا؟ علی کی ماں چلی آئی، ایک سلوات بابا جی بلند پڑھو سارے، ایک بابا سے بلند سلوات پڑھو سارے، اہل بیت دشمنان تے لعنت، بند سونے والی ہوں پڑھنا، اللہم صلی اللہ علیہ وسلم۔ اے سپیکر تو بغیر ہی پڑھئے جی، سب تک میری آواز پہنچ رہی ہے، سب تک آواز آ رہی ہے نا جی، بے پچھلے تائید کرو اگر آواز آ رہی ہے تو دوستو، سب تک آواز پہنچ رہی ہے۔ علی کی ماں چلی آئی، جی ٹھیک ہے۔ ایک مومن ایک عزادار زواری تے گیا بابا جی، زواری کر کے واپس آیا تے ایک منکر امام دے نال ملاقات ہوئی، اے ماتمی نو آندے کتھے گیا سیں؟ ماتمی آندے میرے تے میرے بادشاہ ترس کیتا ہے، میں جاگیر علی اکبر بادشاہ دی زیارت کر کے آیا۔ آدھا تسی شیعہ آندے ہو جڑا بندہ کربلا دی زواری کرے ہو جنتی ہوندے؟ ماتمی آندے انج نہیں ہو، مسجدی چو قرآن لیا تے قرآن میں اپنے سر تے رکھ کے آکھا میں جنتی ہاں، آدھا تینوں اتنا یقین ہے جو تو جنتی ہیں؟ ماتمی آندے الحمدللہ، آدھا تو نبیان دے سلطان دی حدیث نہیں سنی؟ ماتمیان دے کیڑی حدیث؟ آدھا نبیان دے سلطان فرمائے جڑا بندہ جنتی ہوئے گا اندے بدنی چو جنت دی خوشبو آئے گی، اگر تو جنتی ہیں تیرے بدنی چو جنت دی خوشبو کیوں نہیں آ رہی؟ جلال آیا ماتمی نو اس دیاک دے ویچ اک پاک ماتمی فرمائے بکواس بند کر، تو نبیان دے سلطان دی حدیث سنی ایتھو تک، اگے نبیان دے سلطان فرمائے منافق بندے نو جنت دی خوشبو نہیں آ سکدی، کیا ہاتھ کسی کمینے دا محتاج نہ ہوئے، دو میں ہاتھ بلند کرو، حیدری منافق بندے نو جنت دی خوشبو چلو اے بند کر دیو، میں اس تو بغیر پڑھ لانگا، اہل بیت دے دشمنان تے لعنت، چیلانن پاوا اہل بیت دے دشمنان تے لعنت، صبح شام دوپہر لعنت، ظہور ہویا میرے پاک مولا دا، پاک آقا زادی مصلے تے تشریف فرما،
اللہ بادشاہ نے پاک آقازادی دے نال مخاطب ہو کے ایک گل کیتی ہے، جڑی گل کیتی ہے جو سناواں سارے سرداراں، اللہ بادشاہ فرمایا حرم کی محترم میں آؤ ہمارا گھر بسا جا، حرم کی محترم میں آؤ ہمارا گھر بسا جا، ہمارا گھر بسا جا، حرم کی محترم میں آؤ ہمارا گھر بسا جا، ہمارا گھر بسا جا، حرم کی محترم میں آ ہمارا گھر بسا جا، ہمارا گھر بسا جا، ہمارے حال حد آ کر ہمیں بھی تو دکھا جا، سلامت رو امام حسین بادشاہ دی پاکما کسے کمینے دا محتاج نہ کرے، بابا جی سونڈ بے شک بند ہو گئے لیکن تواڈی دعا نال میں انڈیجیشن نہیں پڑھنا، انہاں اٹاں وچوں وی علی نو ولی اللہ دی صدا بلند ہوئے گی، ٹھیک ہے نا؟ ایک ذاکری رمز پیش کرنا چاہنا، طرز وی یہی ہے خرز وی یہی ہے، قصیدہ میں بدلنا چاہنا، ابو طالب کے بیٹوں کو ہی زیبا ہے علی ہونا، خفی ہونا جلی ہونا، زندہ و سلامت رہو، ابو طالب کے بیٹوں کو ہی زیبا علی ہونا، کفی ہونا جلی ہونا، ابو طالب جیسے سامنے دا مالک علی ہے، ہاتھ بلندی کرو حیدری، علی ہونا کفی ہونا جلی ہونا، جہاں موجود اللہ ہے انہیں بھی ہے وہی ہونا، کفی ہونا جلی ہونا، جہاں موجود اللہ ہے انہیں بھی ہے وہی ہونا، جہاں موجود اللہ ہے انہیں بھی ہے وہی ہونا، دعوت ذوالعشیرا پہلی مجلس ولایت ابو لہب ہونا، سلامت رہو، ابو طالب کے بیٹوں کو زیبا ہے علی ہونا، کفی ہونا جلی ہونا، ابو
مشتاق کے بیٹوں کو ہی زیبا ہے علی ہونا خفی ہونا جلی ہونا جہاں موجود اللہ ہے انہیں بھی ہے وہیں ہونا ایک صلوات پڑھو سارے بوازے بلند محمد امبال محمد واجیر فرج عالم محمد یار مہربانی کرو تشریف رکھو مہربانی کرو انتظامیہ دے بندے اگر میری آواز سماعت فرما رہے نے اے مہربانی کرو پنڈال دے تشریف لے کے آؤ انتظامیہ دے بندے اگر میری آواز سماعت فرما رہے نے اے پنڈال دے اندر تشریف لے کے آؤ مجھے دو سرباز پتادار مہربانی کرو نہ بٹھاؤ نعرہ تکبیر نعرہ رسالت بھائی مہربانی کرو اے جن حضرات کھلوتے ہو اگے آ کے بہ جاؤ انہاں بچیاں نوں پیچھے کر دیو تاکہ ایک جشن دا باقاعدہ ماحول بن جائے اے مہربانی کرو اگر انتظامیہ تک میری آواز پہنچ رہی ہے تو اگے آ کے یار ٹھیک کر دیو ذرا ابو طالب کے بیٹوں کو ہی زیبا ہے علی ہونا خفی ہونا جلی ہونا ابو طالب کے بیٹوں کو ہی زیبا ہے علی ہونا خفی ہونا جہاں موجود اللہ ہے انہیں بھی ہے وہی ہونا زندہ و سلامت رہو دعوت ذوالعشیرہ پہلی مجلس ولایت ابولا بونا نظر اللہ نیاز حسین توجہ میرے پاسے ابولا بونا تے لنگر کر کے نکل جانا ایک دن بابا جی لنگر کر کے اٹھیا تو سرکار عمران بادشاہ ایتھوں پھڑ لیا مولا فرمایا بہ جا اج میری گل سن کے جائیں اج میرا پیغام سن کے جائیں اے آدھے ابو طالب کیڑی گل کیڑا پیغام تو وی رب دا سردار میں وی رب دا سردار تو وی رب دا سردار میں وی رب دا سردار تو وی رب دا سردار میں وی رب دا سردار جلال آیا علی دے بابا نو اس دی اکھ دے وچ اکھ پا کے میرے مولا فرمائے بکواس بند کر تو عرب دا کمی اے سردار صرف ابو طالب اے معیار ہے معیار ہے تو عرب دا کمی اے سردار صرف ابو طالب اے آدھے ابو طالب اپنے سردار ہون دی کوئی دلیل کوئی ثبوت تسی کیڑے وڈے سردار تسی کیڑے وڈے رئیس ہو سرکار عمران بادشاہ اس دی اکھ دے وچ اکھ پا کے فرمایا زمانے کے جو رازق ہے انہیں لوک میں کھلاتا ہوں سکھاتا ہوں میرے بیٹوں پہ واجب ہے خدا جیسا سخی ہونا دوے ہاتھ بلند کر علی لال کلندر
ایک منٹ رن ٹھیک کر لیں حاضر حسین صاحب پر لینے چاہیے تھے مول ٹھیک ہو لینے تھے میں کہ یہ میرے بندے کو جیویں علی دا خالق دا نام بلند دے بلند دا نعرہ تکبیر او زور نہ کو نعرہ تکبیر اے میں تے کو ہلو نعرہ رسالت نعرہ حیدری لو جی قصیدہ بابا جی میں وہ پڑھن لگا جڑا اللہ بادشاہ نے علی بادشاہ نو سامنے بٹھا کے تے آپ پڑھیا اللہ بادشاہ فرمایا تو میرا علی ہے میں تیرا علی تو میرا علی ہے تیرا علی تو میرا علی ہے میں تیرا علی تو میرا علی ہے میں تیرا علی ہاں تو میرا علی ہے میں تیرا علی تو میرا علی ہے میں تیرا علی میری سب رضائیں تیرے نام ہے تو میرا علی ہے میں تیرا زندہ و سلامت رہو ہاتھ بلند کر حیدری تو میرا علی ہے میں تیرا علی تو میرا بھائی پچھلے مائک دی تھوڑی جتنی آواز کھول دیو بھائی تو میرا علی ہے میں تیرا علی بھائی چاچو نئی مٹو صاحب دا پیغام ہے جڑے بندے پیچھے کھلوتے ہو اے اگے آ جاؤ پیچھے جڑے بندے گلی وچ نے او اگے آ جاؤ مہربانی کرو مہربانی کرو اگے آ جاؤ سارے بھائی علی اور ہاں جی ہن جشن شروع کریے جی ہن کچھ بابا جی ماحول ٹھیک ہوا ہے اللہ بادشاہ علی بادشاہ دے نال مخاطب ہو کے آخ رہا ہے تو میرا علی ہے میں تیرا علی تو میرا علی ہے میں تیرا علی تو میرا علی ہے میں تیرا علی تو میرا علی ہے چاچو نہیں میٹھو صاحب آج کچھ بندے بکواس کر دیں ہماری طرح کھاتے تھے ہماری طرح پیتے تھے ہماری طرح چلتے پھرتے تھے بندے دا پتر بن تیرے نقش تیرے پیو نال نہیں ملتے علی بادشاہ نو اللہ پیا دے میرے بازو ہے تیرے آنکھیں میری نین تیرے اے میار ہے لاہور دا ہن بولیو میرے نال جن ساونا مالک علی ہاتھ بلند کر حیدری ہاں میرے بازو ہے تیرے آنکھیں میری نین تیرے میرے پیارے کے سہارے ہیں یہ حسنین تیرے میرے بازو ہے تیرے آنکھیں میری نین تیرے ہاں میرے پیارے کے سہارے ہیں یہ حسنین تیرے ایک حسین کی منزل کی بات کرے مجھ سے ملنا ہو جن تجھ سے ملاقات کر ہاں میرے کام سارے تیرے کام ہے تو میرا علی ہے میں تیرا علی
زندہ و سلامت رہو حسین بادشاہ دی پاکما، حسین بادشاہ دی پاکما کسے کمینے دا محتاج نہ کرے۔ ہاں اللہ بادشاہ فرما رہا ہے میرا دلدار بھی تو اور میری آن بھی تو، میرے اوصاف کی دنیا میں ہے پہچان بھی تو، میرا دلدار بھی تو اور میری آن بھی تو، میرے اوصاف کی دنیا میں ہے پہچان بھی تو، میرا دلدار بھی تو اور میری آن بھی تو، میرے اوصاف کی دنیا میں پہچان بھی تو۔ ہاں میری مرضی ہے بشر جو بھی تجھ سے پیار کرے، تیرے چہرے سے وہ اللہ کا دیدار کرے۔ دوویں ہاتھ بلند کرو، حیدری، دوجا نعرہ حیدری، تریجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجتنی پاک، دوویں ہاتھ بلند کرو نعرہ حیدری۔ اللہ بادشاہ فرما رہے اے میرا دلدار بھی تو اور میری آن بھی تو، میرے اوصاف کی دنیا میں ہے پہچان بھی تو، میرا دلدار بھی تو اور میری آن بھی تو، میرے اوصاف کی دنیا میں ہے پہچان بھی تو۔ ہاں میری مرضی ہے بشر جو بھی تجھ سے پیار کرے، تیرے چہرے سے وہ اللہ کا دیدار کرے۔ ہاں میرے سارے تجھ پہ یہ انعام ہے، تو میرا علی ہے میں تیرا علی۔ حیدر ہے سردار زمانہ جاندہ، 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 حیدر ہے سردار زمانہ جاندہ۔ جن صاحب نہ مالک علی ہاتھ بلند کرو، علی لالی کلندر زمانہ جاندہ، حیدر ہے سردار زمانہ جاندہ، مومنہ دے پیر دا نبی دے وزیر دا، مومنہ دے پیر دا نبی دے وزیر دا، رتبہ بالا سوچ میری تو نشان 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 دا، بنت اسد جدوں کعبے والے آئی، پھٹ گئی دیوار تے آواز یو آئی، بنت اسد جدوں کعبے والے آئی، پھٹ گئی دیوار تے آواز، بھئی کیڑی آواز، نہ گھبراوی مڑ نہ جاؤ، نہ گھبراوی مڑ نہ جاؤ، تیرا بچڑا ہے بس ماں
مالك مكان دا تیرا بچڑا اے بس مالك مكان دا ظہور ہویا علی بادشاہ دا نبیاں دے سلطان نے نبیاں دے قران نو ہتھاں تے بلند کیتا نبیاں دے سلطان فرمائے چاچی اما علی دیا اکھاں میں محمد تے چاچی اما علی دے کان میں محمد تے علی دا چہرہ میں محمد تے علی سارے دا سارا میں محمد تے اللہ فرمائے جبریل جی رب جلیل جا میرے رسول نو میرا ایک پیغام دے مالک کیڑا پیغام جا میرے رسول نو آکھ اللہ پیا دئی میں یا خدا تے میرا ولی اے میں وی علی ہاں تے اے وی علی اے بلال ابو را نو ممبر تے لے او جلدی دے نال ابو را نو ممبر تے لے او ہاں میں جی علی اور محمد جی ٹھیک ہے ہاں میں یا خدا تے میرا ولی اے میرا ولی میں بھی علی ہاتھ اے بھی علی ہاتھ نے عبد اللہ چہرہ وجہ اللہ سارا دا سارا میرے تے چن عمران دا سارا دا سارا کاریور کا سائد نفیس الزاکرین استاد الزاکرین زاکر حبیب رضا حیدری صاحب ممبر پاک میں تشریف لے آئے انشاءاللہ ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور انشاءاللہ زاکر حبیب رضا حیدری صاحب کیک بھی کاٹیں گے انشاءاللہ ذکر محمد و آل محمد کے لیے جناب علی فیضان حیدری صاحب